ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى ۋەھدەھۇ ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىھى مۇھەممەدىن ۋە ئالىھى ئەسھابىھى ئەجمەئىن. ئەمما بەئد. قەدىرلىك فىترەت تىۋىنىڭكى كۆرۈرمەنلىرى، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىكى سۇلايمانىيە ۋەقپىنىڭكى فىترەت تىۋىسىدە سىلەر بىلەن بىرلىكتە قۇرئان نۇرى ئاستىدا دېگەن بىر يېڭى پروگرامما بىلەن يۈز كۆرۈشۈۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇ پروگراممىدا سۇلايمانىيە ۋەقپىنىڭكى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭكى 2012-يىلى ئىستانبۇلدا نەشر قىلغان قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىك نەزەر، سوپى ئىشانلار بىلەن سۆھبەت، يەنى مۇنازىرە دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. بۈگۈن تۆتىنچى سائەتلىك پروگرامما، تۆتىنچى سان. ئەسلى بۇ كىتابنىڭكى تۈركچىسى سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت ئاراشتۇرمىلىرى مەركىزى تەرىپىدىن ئىستانبۇلدا نەشر قىلىنىپ، قولۇمدىكى بۇ سەككىزىنچى باسقىسى، قەدىرلىك قېرىنداشلار. پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى سوپى ئىشانلار بىلەن بىرلىكتە ئىستانبۇلدا ئېلىپ بارغان بىر سۆھبىتىنى، مۇنازىرىسىنى سىلەرگە كىتاب شەكلىدە سۇنغان كىتاب. ئەگەر بۇنىڭ تۈركچىسىنى ئوقۇيمەن دېسەڭلار، قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە باقىش دېگەن مۇنۇ كىتابنى سېتىۋالساڭلار بولىدۇ. بۇ كىتاب بىلەن ئۇيغۇرچىسىنى سېلىشتۇرۇپ كۆرسەڭلار، ئىنشائاللا، بۇنىڭكى ھەم تۈركچەڭلار ئاشىدۇ، ھەم ئىماندىكى شىرك ئېتىقادلىرىمىز بولۇپ قالسا، ئۇ تازىلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئالدىنقى سائەتلىك پروگراممىلىرىمىزدا بۇ كىتابتىن كىرىش سۆزىنى بىرلىكتە، ئۇستازنىڭ كىرىش سۆزى، ئۇنىڭدىن كېيىن مۇھەررىرنىڭكى بېغىشلىمىسى ۋە مۇندەرىجىلىرىنى بىرىنچى سائەتلىك پروگراممىدا بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن، كىتابنى قىسقىچە تونۇپ ئۆتكەنتۇق. ئىككىنچى سانلىق پروگراممىمىزدا تەسەۋۋۇپ، ئۆلۈكلەردىن ياردەم تىلەش دېگەن ۋەسىلىچىلىك، يەنى ۋەسىلە ۋە تەۋەسسۇل دېگەن مەزمۇننى كۆردۇق. تۆتىنچى، يەنى ئۈچىنچى پروگراممىدا ئۈچىنچى، يەنى ماۋزۇ بولغان ۋەسىلىچىلىك، ۋەسىلە ۋە تەۋەسسۇل، تۆتىنچىسى ھەر مۇسۇلمان ئەۋلىيا دېگەن مەزمۇننى كۆردۇق. بۈگۈن تۆتىنچى سائەتلىك پروگراممىمىزدا ئەۋلىيانىڭ ياردىمى، ئىشاننىڭ مەنىۋى ياردىمى، يەنى ھىممىتى، يەتتىنچى ماۋزۇ بولغان ھەققى ھۆرمىتىنى ۋەسىلە قىلىپ دۇئا قىلىش دېگەن ماۋزۇلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ھەر پروگرام يېرىم سائەت داۋاملىشىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. سەبرىڭلارنى تىلەيمىز، ئىنشائاللا. بۇنىڭدىن كېيىنمۇ بۇ كىتاب تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا ئىككىنچى پىلانلىغان ئىككىنچى بىر كىتابىمىز بار. ئۇ بولسىمۇ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك، قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىمىز. بۇ كىتابنى تۈگەتكەندىن كېيىن، ئىنشائاللا، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى ئۇستازنىڭكى، يەنى مۇشۇ دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمىنىڭ مەسئۇلى بولغان ئەنەس ئالىم ئوغلى ئۇستازنىڭ 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان بۇ قۇرئان كەرىمنىڭكى، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن ئۇيغۇرچە تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئۇنىڭدىن كېيىن، ئىنشائاللا، ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي بىلىملەر، ھەدىس، قۇرئان ۋە ھەدىس پۈتۈنلۈكى ئاستىدا دېگەن مۇنۇ بىرىنچى كىتابنى پىلانلاۋاتىمىز. ئىنشائاللا، پروگرام، بۇ ئۆگىنىشىمىز، ئىنشائاللا، ياخشى داۋاملاشسا، بۇ پىلانلىغان كىتابلارنى ئەلبەتتە سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىشكە ھەر دائىم ھازىرمىز. بۈگۈن تۆتىنچى ساندا ئۆگەنمەكچى بولغان مەزمۇنغا ئۆتەيلى. ئىمانىمىزنى شىركتىن تازىلاش ئۈچۈن توختىماي ئۆگىنىشكە توغرا كېلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇن رەسۇلۇللا دېيىش بىلەنلا ئىش پۈتمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز شۇ مۇھەممەدۇن رەسۇلۇللا، يەنى رەسۇلنىڭ ئەلچىلىك ۋەزىپىسى بىلەن بىزگە قويۇپ كەتكەن رىسالىسى بولغان قۇرئانى كەرىمنى ياخشى ئۆگىنىشىمىز كېرەك. شۇڭلاشقا بىز بۇ پروگراممىنىڭ ئىسمى قۇرئان نۇرى ئاستىدا. ئىنشائاللا، قۇرئان نۇرى ئاستىدىكى ئۆگىنىشىمىزنىڭ داۋامى. بەشىنچى مەۋزۇ، ئەۋلىيانىڭ ياردىمى. ئەمدى بۇ كىتاب ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى ئىشانلار بىلەن ئېلىپ بارغان سۆھبىتى بولغاچقا، دىيالوگى، يەنى ئۇلار بىلەن مۇنازىرىسى بولغاچقا، دىيالوگ شەكلىدە ئېلىپ بېرىلىدۇ. ئىشان بىر نەرسە دەيدۇ، ئابدۇلئەزىز بايىندىر ئۇستاز قۇرئانى كەرىمدىن ئۇنىڭغا دەلىل ئەكېلىپ، ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. بىز مۇشۇ تەرىقىدە ئۆگىنىش ئېلىپ بارىمىز. ئىشان، يەنى بەشىنچى ئەۋلىيانىڭ ياردىمى دېگەن ماۋزۇدا ئىشان مۇنداق دەپتۇ. ئابدۇلقادىر جەيلانى ھەزرەتلىرى بىر شېئىردا مۇنداق دەيدۇ: مۇرىدىمنى قوغدايمەن، نەدە بولسا دۇنيانىڭ، ياردىمىمنى سۇنىمەن، مەشرىقتە ھەم مەغرىبتە، دەپتۇ. بۇ يەردە ئەمدى 28-دىپنوت، يەنى ئىزاھات باركەن بۇ كىتابتا. بۇ ئىزاھاتنى مەن قىسقىچە بىر ئوقۇۋېتەي. بۇنىڭدا شېئىر باركەن، شېئىرنى تىڭشاپ باقىلى. نېمە دەپتۇ؟ قۇتۇپلارنىڭ پىرىمەن، ئۇستازىمەن جاھاندا. ماڭا ئېسىل تېۋىنغىن، تارتىپ قالساڭ خاپىلىق. مۇرىتلىرىم قورقمايدۇ، مەن بولغاچقا يېنىدا. مۇرىدىمنى قوغدايمەن، نەدە بولسا دۇنيانىڭ. ئەي شائىرىم، ھەرگىزمۇ غەم يېمىگىن يوقلۇقتىن. باش ئېگىدۇ ھەممىسى ئىززەت ئىچرە ھۆرمەتتە. نىجاتكارىڭ بولىمەن، قۇتقۇزىمەن ھىممەتتە. يېقىن كەلمەس پىتنىلەر، ساق قالىدۇ كۈلپەتتە. ياردىمىمنى سۇنىمەن، مەشرىقتە ھەم مەغرىبتە. غەمگۇزارىڭ مەندۇرمەن، ھەر يامانلىق، ھەر دەردتە. بۇنى نەدە دەپتۇ دېسە، بۇ قادىرىيە تەرىقىتىنىڭ قۇرغۇچىسى ئابدۇلقادىر جەيلانىنىڭكى شېئىرى بولۇپ، بىز ئۇ شېئىرنىڭ تولۇق تېكىستىنى ئۇلارنىڭ مۆتىۋەر كىتابلىرىدىن ئەل فۇيۇزاتۇر رەببانىيە دېگەن كىتابنىڭ 50-بېتىدىن ئاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ شېئىر سەئىد نۇرسىنىڭ سىككەئى تەسدىقى غەيبى ناملىق كىتابىدىمۇ نەقىل قىلىنغان. رىسالە نۇر كۈللىياتى، ئىستانبۇل، 1995، ئىككىنچى توم، 2083-بەت. بۇ شېئىرنىڭ تولۇق تېكىستىنى ئوقۇپ چىقتۇق، جېنىم قېرىنداشلىرىم. ئەمدى ئۇستاز بايىندىر مۇنداق دەپتىكى، بۇ شېئىر نۇرغۇنلىغان ئايەتكە ئوچۇقتىن ئوچۇق زىت كېلىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. بېشىغا ئېغىرچىلىق كەلگەن كىشى دۇئا قىلسا، دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇنىڭ بېشىغا كەلگەن ئېغىرچىلىقنى كىم كۆتۈرۈۋېتىدۇ؟ سىلەرنى كىم زېمىننىڭ ئورۇنباسارلىرى قىلىدۇ؟ ئاللاھ بىلەن بىرلىكتە باشقا بىر ئىلاھ بارمۇ؟ بەكمۇ ئاز ئويلىنىسىلەر. يەنى نېمە دەپتۇ؟ قليلا ما تذكرون. يەنى ئويلىنىسىلەر، بەك ئاز ئويلىنىسىلەر. نەمل، يەنى سۈرىسى 27-سۈرىنىڭ 62-ئايىتىكەن، قەدىرلىك قېرىنداشلار. كۈچ يەتمەيدىغان ئىشلاردا ئاللاھتىن غەيرىدىن ياردەم سورىلىدىغان، ئۇمۇ ياردەم قىلىدىغان ئىش بولسا، كىمدە ئاللاھقا سېغىنىش ئېھتىياجى پەيدا بولىدۇ؟ دېگەن سوئالنى قويۇپتۇ ئۇستاز. ئىشان دەپتۇكى، ئابدۇقادىر جەيلانىغا ئىشەنمىسەڭ، سەن بىلەن قىلىشىدىغان سۆزۈم يوق، دەپ گەپنى تۈگىتىپتۇ. ئۇستاز بايىندىر، ئابدۇلقادىر جەيلانىغا ئىشىنىش ئىماننىڭ شەرتلىرىدىن ئەمەس، لېكىن قۇرئانغا ئىشىنىش ئىماننىڭ شەرتلىرىدۇر. مەنچە بۇ زاتلار بىلەن مۇناسىۋەتلىك سۆزلەرنىڭ كۆپىنچىسى ئويدۇرمىدۇر. يۇقىرىدىكى شېئىر شۇ ئويدۇرمىلاردىن بىرى بولۇشى مۇمكىن. ئاللاھنىڭ پەيغەمبىرى ئۈچۈن مىليونلارچە ھەدىس ئويدۇرغانلار ئابدۇلقادىر جەيلانى ئۈچۈن، جالالىدىن رۇمى ئۈچۈن، ئىمامى رەببانى ئۈچۈن بىر نەرسە ئويدۇرماي قالامۇ؟ ئابدۇلقادىر جەيلانى ئۆزى كېلىپ بۇ سۆزنى سۆزلىگەن تەقدىردىمۇ، بىر نەرسىنى بىلىپ سۆزلىگەن بولۇشى مۇمكىن، دەپ خاتالىقىغا كۆز يۇمۇپ ئولتۇرماي، ھېچ ئىككىلەنمەستىن رەت قىلىمىز. يەنى بىرسى بىر نەرسە سۆزلىسە، خاتا، قۇرئانغا زىت، ئاللاھنىڭ كالامىغا زىت بىر گەپ قىلسا، قوش تىرناق ئىچىدە ھېكمىتى باردۇ، بىر نەرسە بىلىپ دەيدىغاندۇ، دەپ ئۆتكۈزۈۋېتىدىغان ئىش يوق. چوقۇم ئۇنى رەت قىلىمىز. ئاللاھ مۇنداق دېگەن دەپ، ئاللاھنىڭ ئايىتىنى تەڭلەيمىز دېمەكچى، قەدىرلىك قېرىنداشلار. چۈنكى بىز ئاخىرەتتە ئابدۇلقادىر جەيلانىنىڭ سۆزىنى قوبۇل قىلغان، قىلمىغانلىقتىن ئەمەس، قۇرئانغا بويسۇنغان، بويسۇنمىغانلىقتىن ھېسابقا تارتىلىمىز. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. ئى مۇھەممەد، سەن ساڭا ۋەھىي قىلىنغان قۇرئانغا چىڭ ئېسىل. سەن ئەلۋەتتە توغرا يولدىدۇرسەن. شۈبھىسىزكى، بۇ قۇرئان سەن ئۈچۈن ۋە قەۋمىڭ ئۈچۈن بىر زىكىردۇر. يېقىندا سوراققا تارتىلىسىلەر. زۇخرۇف سۈرىسى، 43-سۈرىنىڭكى 43، 44-ئايىتى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى، فاستمسك بالذي، يەنى ئاللاھنىڭ قۇرئانى كەرىمگە چىڭ ئېسىل دەپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىمۇ ئاللا سۇبھانەھۇ تائالا ساڭا ۋە قەۋمىڭگە دەۋاتىدۇ. يەنى ئۇنىڭ ئۈممىتى بىز بولغاچقا، ئۇنىڭ قەۋمى بىز بولغاچقا، قەدىرلىك قېرىنداشلار، ئەگەر بىز ئۇنىڭ ئۈممىتىدىن دەپ ئۆزىمىزنى ھېسابلىساق، ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ تائالا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇن رەسۇلۇللا دەپ، مۇھەممەد رەسۇلۇللاغا ئىمان ئېيتقان ۋە ئۇنىڭغا ئەگىشىمەن دېگەن كىشى نېمىگە ئەگىشىدىكەن دېسە، ئاللاھنىڭكى قۇرئانى كەرىمىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەلچىلىك ۋەزىپىسى بىلەن بىزگە قالدۇرۇپ كەتكەن رىسالىسىگە چىڭ ئېسىلىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئالتىنچى مەزمۇن، ئىشاننىڭ مەنىۋى ياردىمى، يەنى ھىممىتى دەپتۇ، قوش تىرناق ئىچىدە، قەدىرلىك قېرىنداشلار. بۇ سۆزنى بىز بەك كۆپ تىڭشايمىز ئادەتتىكى تۇرمۇشىمىزدا. ھىممەتنىڭ چوڭ كىچىكى يوقتۇر، شاپائەتنىڭ چوڭ كىچىكى يوقتۇر دېگەندەك گەپلەرنى. ئەسلى بۇ ھەقىقەتەن بىزنىڭكى، يەنى شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىم، مۇسۇلمانلارنىڭكى پاگىرىنىڭ ئىچىدە مۇشۇنداق تەرىقەتكە، سوپى ئىشانلىققا، سوپىزمغا ئائىت خېمىر تۇرۇشلارنىڭكى، خېمىرنىڭ ئىچىدە شۇنداق بىر خېمىر تۇرۇشلارنىڭ بارلىقىنىڭ بىر ئىپادىسى بولۇشى مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، ھىممەت دېگەن زادى نېمىكەن؟ بىر تىڭشاپ باقايلى، ئوقۇپ باقايلى. ھىممەت ئەرەبچىدە بىر ئىشنى قىلىشقا بەل باغلىماق ۋە قەتئىي نىيەتتە بولماق دېگەن مەنالارنى ئىپادىلەيدۇ. تۈركچىدە روھانىي ۋە مەنىۋى ياردەم، قوغدىماق ۋە ئىلتىپات قىلماق دېگەن مەنالاردا ئىشلىتىلىدۇ. تەرىقەتتە بولسا ئىشاننىڭ مەنىۋى ياردىمى دېگەن مەنادا ئىشلىتىلىدۇ. ئۇنىڭ مۇرىتلىرىغا ئادەتتىن تاشقىرى يوللار بىلەن ياردەم قىلغانلىقىغا ۋە بەزى قىيىنچىلىقلارنى كۆتۈرۈۋەتكەنلىكىگە ئېتىقاد قىلىنىدۇ. مانا بۇ ئۇنىڭ ھىممىتىدۇر. ئەمدى بۇ مۇنازىرىگە ئۆتىمىز. مۇرىت دەپتىكى، سەن ئىشاننىڭ ھىممىتىنىمۇ قوبۇل قىلمامسەن؟ خالىساڭ ئىشەن، خالىساڭ ئىشەنمە. ئىشانىمنىڭ ھىممىتى سايىسىدا ھەر جايدا ئىشلىرىم يولىدا كېتىۋاتىدۇ. مەن بۇنى كۆرۈۋاتىمەن، دەپتۇ. ئۇستاز بايىندىر، ئىشاننىڭ ھىممىتى دېگىنىڭىزدە، ئۇنىڭ سىزگە خۇسۇسىي كۆڭۈل بۆلۈشىنى كۆزدە تۇتمايدىغانسىز. دېمەكچى بولغىنىڭىز ئۇنىڭ مەنىۋى ياردىمىغۇ دەيمەن. مۇرت، شۇنداق. مەسىلەن، ھەجگە بارغىنىمدا ئەراپاتتىن قايتىۋېتىپ ئۇنىڭ ھىممىتىنى كۆردۈم. چۈنكى ئۇ تۈركىيەدە ئىدى. ئەراپاتتىن شۇنداق ئاسان قايتتىمكى، شەيتانغا تاشنىمۇ ئېتىۋېتىپ، ئەتىگەن سائەت 8دە ياتاققا كېلىپ بولدۇم. بايىندىر، نېمە ئۈچۈن ئاللاھنىڭ ياردىمى دېمەي، ئىشانىمنىڭ ھىممىتى دەيسىز؟ مۇرت دەپتۇكى، ئىشانىمنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدىكى ھۆرمىتى تۈپەيلىدىن ئاللا ئۇنىڭ مۇرتلىرىغا ياردەم قىلىدۇ، دېگەن جاۋابنى بېرىپتۇ. ئۇستاز بايىندىر، داۋاملىق ئوخشاشلا جاۋابلار. ئۇنداقتا سائەت 8دىن بۇرۇن ياتاققا كەلگەنلەرگە كىم ياردەم قىلدى؟ بۇ ھەقتە نۇرغۇن ئايەتلەر ئۆتتى. ئەمما بۇ يەردە مۇنۇ ئايەتلەر ئۈستىدە توختىلىپ ئۆتەيلى. يەنى مۇشرىكلارغا ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان مەبۇدلىرىڭلارنى ياردەمگە چاقىرىپ بېقىڭلار. ئۇلار بېشىڭلاردىكى بالانى دەپئى قىلالمايدۇ. باشقا بىرىگە يۆتكەپمۇ ئاتالمايدۇ. ئۇ مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان كىشىلىرى رەببىگە تېخىمۇ يېقىنلىشىشقا تىرىشىدۇ. رەببىنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىپ، ئازابىدىن قورقىدۇ. چۈنكى رەببىڭنىڭ ئازابى ساقلىنىشقا تېگىشلىك بىر ئازابتۇر. ئىسرا سۈرىسى 17-سۈرە، يەنى 17-سۈرىنىڭ 56-، 57-ئايەتلىرىنى بىرلىكتە، ئايەتنىڭ مەزمۇنىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. سىلەر ئىشانىڭلارنىڭ ئاخىرەتتە سىلەرگە شاپائەت قىلىدىغانلىقىغىمۇ ئىشىنىسىلەر. ئەگەر ئىشانلار مۇرىتلىرىنى ھەم دۇنيادا، ھەم ئاخىرەتتە قۇتۇلدۇرالايدىغان بولسا، ئۇلار ئۈچۈن ئىشانلىرىنى خۇرسەن قىلىش ھەممىدىن مۇھىم ئىش بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ ئاللاھقا يالۋۇرۇشقا ئېھتىياجى قالمايدۇ. بۇ باتىل يولدۇر. ئەگەر توغرا يولغا قايتمايدىغان بولساڭلار، ئاقىۋىتىڭلارنىڭ ئىنتايىن ئېچىنىشلىق بولۇپ قېلىشىدىن ئەنسىرەيمەن، دەپتۇ ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىر. قەدىرلىك قېرىنداشلار، بىز سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىۋاتقان مۇنۇ كىتاب سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزى تەرىپىدىن 2012-يىلى، يەنى ئىستانبۇلدا ئۇيغۇرچىدا تەرجىمە قىلىنىپ نەشر قىلىنغان كىتاب. كىتابنىڭكى بېشىغا قارىساڭلار، قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر. يەنى سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن كىتاب. بۇنىڭكى تۈركچىسىنى ئەگەر ئوقۇماقچى بولساڭلار، ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى قۇرئان ئىشىغىندا تەرىقەتە باقىش، تەرىقەتچىلىككە باقىش دېگەن مۇنۇ كىتابىنى بىرلىكتە ئۆگىنىپ، يەنى ئەگەر خالىساڭلار ئىككىسىنى سېلىشتۇرۇپ ئۆگەنسەڭلار تېخىمۇ ياخشى، قەدىرلىك قېرىنداشلار. بىز ئۆگىنىشىمىزنى داۋام قىلىمىز. ئىنشاللا، ئەگەر بۇ كىتاب تۈگەپ كەتسە، تۈگىگەن ۋاقتىدا قۇرئان نۇرى ئاستىدا دېگەن پروگراممىنىڭ داۋامىدا يەنە قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابنىمۇ بىرلىكتە ئۆگىنىشنى داۋاملاشتۇرىمىز. ئەمدى قەدىرلىك قېرىنداشلار، ئىشاننىڭ مەنىۋى ياردىمى، يەنى ھىممىتى دېگەننى ئۆگىنىپ ئۆتتۇق. ھازىر ئۆگىنىدىغىنىمىز يەتتىنچى، ھەققىي ھۆرمىتىنى ۋاسىتە قىلىپ دۇئا قىلىش دېگەن مەزمۇننى ئۆگىنىمىز. مۇرت دەپتىكى، بەزى ئۇلۇغ زاتلارنىڭ ھەققىي ھۆرمىتىدىن دۇئالىرىمىزنى قوبۇل قىلىشنى ئاللاھتىن تىلىمەمدۇق؟ يا رەببى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەققىي ھۆرمىتىدىن ياكى ئۇلۇغ ئەۋلىيالار، شېھىتلار ۋە سالىھلارنىڭ ھەققىي ھۆرمىتىدىن دۇئايىمنى ئىجابەت قىل، دەپ ئاللاھقا يالۋۇرمامدۇق؟ ئۇستاز بايىندىر دەپتۇكى، توغرا، بۇنداق دۇئا قىلىدىغانلار بار. بۇلار سۇلايمان چەلەبىنىڭ مەۋلىدى ناملىق كىتابىدەك كىتابلاردىمۇ كۆزگە چېلىقىدۇ. لېكىن بۇنداق دۇئا قىلىش توغرا ئەمەس. بۇ توغرىسىدا ھەنەفىي ئالىملاردىن ئىبنى ئەبىل ئىز مۇنداق دەيدۇ: كىشىنىڭ ئاللاھتىن غەيرىنى دۇئاسىنىڭ قوبۇل بولۇشىغا سەۋەب دەپ قارىشى ۋە ئۇنى ۋەسىلە قىلىشى توغرا ئەمەس. يەنى ئۇ مۇنداق دېمەكچى بولىدۇ: پالانى سېنىڭ ياخشى بەندىلىرىڭدىن بولغانلىقى ئۈچۈن دۇئايىمنى ئىجابەت قىل دېيىشنىڭ ئۆزى توغرا ئەمەس، دەپتۇ. ئۇنىڭ ئاللاھنىڭ ياخشى بەندىسى بولۇشى بىلەن بۇنىڭ دۇئاسى ئوتتۇرىسىدا نېمە مۇناسىۋەت بار؟ بۇ دۇئادا ھەددىدىن ئاشقانلىقتۇر. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يجيب المعتدين. رەببىڭلارغا، يەنى ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يجيب المعتدين. يەنى رەببىڭلارغا چىن يۈرەكتىن يالۋۇرۇپ، يوشۇرۇن دۇئا قىلىڭلار. شۈبھىسىزكى، ئۇ ھەددىدىن ئاشقۇچىلارنى ياقتۇرمايدۇ. ئەئراف سۈرىسى، يەنى 7-سۈرىنىڭ 55-ئايىتى. بۇ ۋە بۇنىڭغا ئوخشىغان دۇئالار كېيىن توقۇپ چىقىلغان دۇئالار بولۇپ، بۇنداق دۇئالار مۇھەممەد ئەلەيھىسسالامدىن نەقىل قىلمىغىنىدەك، ساھابىلەردىنمۇ، تابىئىنلاردىنمۇ، تابىئىنلاردىنمۇ ۋە ھېچبىر ئىمامدىنمۇ نەقىل قىلىنمىغان. ئاللاھ ئۇلاردىن رازى بولسۇن. بۇ پەقەت جاھىللار بىلەن بىر قىسىم تەرىقەتچىلەر يازغان تىلسىم كىتابلىرىدىلا تېپىلىدۇ، دەپتۇ ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىر، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇ ئايەتتە، يەنى ئەئراف سۈرىسىنىڭ 7-سۈرىنىڭ 55-ئايىتىدە، يەنى رەببىڭلارغا چىن يۈرەكتىن يالۋۇرۇپ يوشۇرۇن دۇئا قىلىڭلار دېسە، يەنى بىز ۋەتىنىمىزدە، يەنى نېمە ئىش قىلدۇق دېگەن ۋاقتىدا بىز ئامىننى جەھرى دېسەك، پەلەكلەردىكى، ئاسمانلاردىكى مەلەكلەرنىڭ، پەرىشتىلەرنىڭ ئامىن دېيىشى بىلەن بىر بولۇپ قالسا، بىر بولسا، بىزنىڭ دۇئايىمىز ئىجابەت بولىدۇ دەپ، ئامىننى جەھرى دەپ، يەنى ئۈنلۈك ئامىن دەپ ۋارقىراش بىلەن، يەنە نامازدا ھەر خىل تۇرۇشلار بىلەن، پۇتىمىزنى كېرىپ تۇرۇشلار بىلەن، ھەر خىل تۇرۇشلار بىلەن بىز ياشانغانلار بىلەن ياشلارنىڭ، يېڭىدىن ئىمان ئېيتىپ، يېڭىدىن بىر ھايات يولىغا، جەمئىيەتكە كىرگەن قېرىنداشلارنى، چوڭلار بىلەن ياشلارنىڭ ئوتتۇرىسى ئېچىلدى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئاللا، يەنى يوشۇرۇن دۇئا قىلساقمۇ قوبۇل قىلىدىغانلىقىنى دەپتۇ ئەئراف سۈرىسىدە، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز بۇ جەھەتلىدە چوڭلار بىلەن تالىشىپ، تارتىشىپ، ئارىمىزنى ئېچىپ، ئۇلار بىلەن قارشىلىشىپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. شۇڭلاشقا بىز دىنىمىزنى قۇرئانى كەرىمدىن، پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالامنىڭ توغرا سۈننىتىدىن ئۆگەنسەك، ئىنشائاللا، ھەم شۇنى ئىجرا قىلساق، ناھايىتى خاتىرجەم تۇرمۇش كەچۈرىمىز، جېنىم دوستلىرىم. بۇ ئۆگىنىش داۋاملىشىدىغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۆشۈكتىن تۆشۈككىچە، يەنى ئۆگىنىش توغرۇلۇق، ئۆگىنىشكە تەشۋىق قىلغان نۇرغۇن ھەدىسلىرى بار. شۇڭلاشقا بىز ئىمان ئېيتىپ قويدۇق، بەش ۋاق نامازنى ئوقۇدۇق، زاكىتىمىزنى بەردۇق، ھەجگە باردۇق دېيىش بىلەنلا بۇ ئىشنىڭ تۈگەپ كەتمەيدىغانلىقىنى قۇرئانى كەرىمدىكى بەزى ئايەتلەر ئارقىلىق سىلەرنىڭكى قىبلىگە يۈز كەلتۈرۈپ ناماز ئوقۇشۇڭلارنىڭ ئۆزىلام ياخشى ئىبادەتلەرگە ياتمايدۇ. ئۇنىڭدىن باشقا ماندا، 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 ماندا ئىبادەتلەرنى قىلىسىلەر دېگەن ئايىتىمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز داۋاملىق ئۆگىنىشىمىز كېرەك. ئىمانىمىزغا شېرىك ئارىلىشىپ قالسا، قەتئىي بولمايدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ھېچقانداق ئىمانى يوق، ياكى بولمىسا ناماز ئوقۇمايدىغان، ياكى بولمىسا زاكات بەرمەيدىغان، ھەج قىلمايدىغان بىر جەمئىيەتكە ياكى بىر قەۋمگە پەيغەمبەر بولاپ كەلمىدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن ۋاقتىدا، يەنى 40 ياش ۋاقتىدا تۇنجى ۋەھىي نازىل بولغان ۋاقىتلىرىدىن بۇرۇنمۇ ئۇنىڭكى قەۋمى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋمىدە ناماز بارتتى، ھەج بارتتى، ھەتتا ھاجىلارغا سۇ بېرەتتى، ياردەم قىلاتتى دېگەندەك ھەر خىل ئىشلار بارتتى. لېكىن قۇربانلىقمۇ بارتتى. لېكىن ئۇنىڭ ئىچىگە شىرك ئارىلىشىپ قالغاچقا، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ شىركنى تازىلاش ئۈچۈن، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مۇھەممەدۇن رەسۇلۇللاھسى بولغان، يەنى ئەلچىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلارغا قۇرئان ئارقىلىق تەربىيە قىلىپ، ھەم ئۆزىمۇ قۇرئان بىلەن تەربىيەلىنىپ، شۇ ئارقىلىق قۇرئان بىلەن جىھاد قىلغان. قەدىرلىك قېرىنداشلار، ئۇلارنىڭ نەرە خاتا، نەرە كېتىپ قالغانلىقىنى ئېنىق كۆرسىتىپ بەرگەن. شۇڭا ئاللا رەببۇل ئالىمىن بولغاچقا، بىزنى قۇرئان بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، شۇ قەۋمنى ۋە بۇنىڭدىن كېيىنكى قىيامەتكىچە بولغان قەۋم ئۈچۈن قۇرئانى كەرىم ئەڭ ياخشى نەسىھەتتۇر دېگەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز قۇرئان نۇرى ئاستىدا دېگەن بۇ پروگرامما ئارقىلىق ھەر خىل، مەيلى تەرىقەتچىلىكى بولسۇن، مەيلى ۋەسىلىچىلىكى بولسۇن، بىز قۇرئان نۇرى ئاستىدا ئۇنىڭغا نەزەر تاشلايمىز. قۇرئان نۇرى ئاستىدا باشقا نەرسىلەرنى، باشقا ۋەقەلەرنى كۆزىتىمىز. شۇڭلاشقا پروگراممىنىڭكى ئىسمىمۇ قۇرئان نۇرى ئاستىدا بولدى. ئىنشائاللا، بىز بۇ كىتابنى، 200 نەچچە بەت كىتاب، 228 بەتلىك كىتاب. يەنى ھەر كۈنى، ھەر پروگراممىدا 10 بەتتىن ئوقۇساقمۇ، يەنى 23 دەرس بولىدۇ دېگەن گەپ، 23 پروگرامما بولىدۇ دېگەن گەپ، يېرىم سائەتتىن بىرلىكتە ئۆگەنسەك، يەنى 23 دانە يېرىم سائىتىڭىزنى چىقىرىپ، بۇنى كۆرسىڭىز ياكى ئاڭلىسىڭىز، ئىنشائاللا، بۇ تەرىقەتچىلەرنىڭكى ئەپتى بەشىرىسىنى، يەنى قۇرئانى كەرىمنىڭكى نۇرىنىڭكى ھەقىقەتنى ئورتىغا چىقىرىش ئۈچۈن قانداق تەسىر بەرگەنلىكىنى، قانداق قۇدرەتلىك ئىكەنلىكىنى بىز ئۇنى ئۆگىنىپ ئۆتەلەيمىز، كۆرەلەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا، بۇنىڭدىن كېيىن بىز ئۈزلۈكسىز بىرلىكتە ئۆگىنىپ ماڭىمىز. ئەگەر قولىمىزدا قۇرئانى كەرىم بولسا، شۇنى تەلەپ قىلىمىزكى، بارلىق قېرىنداشلاردىن قۇرئانى كەرىمنىڭ ئەرەبچىسىنى ئوقۇڭلار، مەنىسىنىمۇ چۈشىنىپ ئوقۇڭلار. ئەگەر ئۇنى ئوقۇيالماي قالساڭلار، ئۇنىڭ مەنىسىنى چۈشەنمىسەڭلار، مەنىسىنى چۈشەنگەن ئالىملار تەرجىمە قىلىپ بەرگەن ھەر خىل قۇرئانى كەرىمنىڭكى تەرجىمىلىرى بار. مەسىلەن، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەنگە ئوخشاش. بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى تەرجىمىسى. بۇنى سىلەرگە تەۋسىيە قىلىمىز. ئۇنىڭدىن باشقا زاتەن مۇھەممەد سالىھ داموللامنىڭمۇ قۇرئان تەرجىمىلىرى بار، ئۇندىن باشقا تەرجىمىلەرمۇ بار. باشقا بىر تىل بىلسەڭلار تېخىمۇ ياخشى، سېلىشتۇرۇپ ئوقۇشقا. يەنى ئەرەبچىسى نېمە دەپتۇ؟ تۈركچىسى قانداق ئىكەن، ئۇيغۇرچىسى قانداق تەرجىمە قىلىنىپتۇ؟ بۇ ئىككى تەرجىمە ياكى ئۈچ-تۆت تەرجىمىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرقنى ئايدىڭلاشتۇرۇش ئۈچۈنمۇ ناھايىتى ياخشى پايدىسى بار. شۇڭلاشقا بىر تىل بىلگەنلىك، يەنى يېڭى بىر دېرىزە ياكى بولمىسا يېڭى بىر دۇنياغا نەزەر تاشلايدىغان بىر دېرىزىمىز بولدى دېگەنلىك، پەنجىرىمىز بولدى دېگەنلىك، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا ھەم ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلىنى، ھەم يېڭى ئۆگەنگەن چەت ئەل تىلىمىز ۋە ياكى ئەرەب تىلىمىزنى ياخشى بىلسەك، تېخىمۇ ياخشى نەتىجىلەرگە ئېرىشىمىز. ئۇنداق بولسا، بۈگۈنكى پروگراممىمىز، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن بۈگۈن پىلانلىغان دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ئىنشائاللا، بەشىنچى سائەتلىك دەرسىمىزدە نېمىنى ئۆگىنىدىكەنمىز دېسەك، يەنى ئادەتتىن تاشقىرى يوللار بىلەن ياردەم دېگەن بۇنىڭ مەزمۇنىنى ئۆگىنىدىكەنمىز. يەنى بۇلار قانداق ئىشانلىرى، سوپىلارنىڭكى ئىشانلىرى قانداق ئادەتتىن تاشقىرى بىر كۈچ بىلەن قانداق ياردەم قىلىدىغانلىقى توغرۇلۇق نېمىلەرنى سۆزلەيدۇ، قانداق سەپسەتىلەرنى ئوتتۇرىغا قويىدۇ، ئۇنى تىڭشايمىز. ئۇنىڭدىن كېيىن ئابدۇلئەزىز بايىندىر ئۇستازنىڭمۇ ئۇلارغا بەرگەن جاۋابىنىمۇ شۇ يەردە ئۆگىنىپ ئۆتىمىز. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتابتىن ئۆگىنىدىغان نەرسىلىرىمىز مۇشۇ يەرگىچە داۋام قىلدى. قەدىرلىك قېرىنداشلار، بىزگە قۇلاق سالغانلىقىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئاللاھنىڭ ئۆزىگە تاپشۇردۇم. يەنە بىر سائەتلىك پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.